Welcome back ناظرين. ناصر صاحب هاڻي ڳالهه ڪجي ٿوري امن امان جي سنڌ ۾ ڪيترائي اهم مسئلا آهن امن امان به اهم مسئلو آهي توهان ڪيئن ٿا ڏسو سنڌ ۾ هن وقت جيڪا صورتحال آهي اغوائون ٿين ٿيون ڦرون ٿين ٿيون ڌاڙا لڳن ٿا ماڻهن جون زندگيون محفوظ ناهن راتن جو ماڻهن کي گهرن ۾ قتل ڪيو وڃي ٿو. ڏسو صورتحال مڪمل طور تي بهتر ناهي پر ائين به ناهي ته بلڪل ئي سڄي ڪا خراب آ ڪافي انهي ۾ بهتري به آئي آ توهان ڪراچي جا حالات ڏسو يا اندرون سنڌ جا اسان جا انٽيريئر جا حالات ڏسو ته انهي ۾ ڪجهه بهتري به آئي آ ۽ انهي تي جاٿي ايڪشن ٿين ٿا جاٿي اهي ماڻهو جيڪي آهن ڌاڙيلن کي ماريو وڃي ٿو پڪڙيو وڃي ٿو پيو يا ڪراچي جا دهشتگرد جيڪي آهن انهن تي اهو ٿئي ٿو ان جو ريئيڪشن به ضرور ٿئي ٿو پيو جنهن ۾ اسان جا فورسز جا ماڻهو به ويچارا شهيد ٿين ٿا ۽ عام ماڻهو به جيڪو آهي اهو شهيد ٿئي ٿو جيئن پوئين دفعي تان ڏٺو ته لياري ۾ جيڪو ايڪشن ٿيو هڪڙي گروپ جو ڪو وڏو انهن جو ماڻهو ماريو ويو ته هنن ٻئي ڏينهن تي اهي جيڪي بم آهن يا اهي جيڪي راڪيٽ هنيا جن سان ويچاريون ڪافي اسان جون معصوم ٻارڙيون ۽ جيڪي اديون هيون اهي به ان ۾ شهيد ٿيون جيڪي اتان جون نياڻيون هيون لياري واري پاسي جون ۽ ماڻهو به شهيد ٿيا پر اهو ان جو ريئيڪشن هيو ان کان پوء تان ڏٺو ته انهن کي پڪڙيو ويو الاهي ماڻهو انهن جا ماريا ويا ۽ ائين ئي انٽيريئر ۾ به ائين ٿئي ٿو پيو پر اها صورتحال بهتر ٿيڻ کپي ۽ جيڪي پر بهتري طرف صورتحال وڃي نٿي توهان سمجهو ٿا ته حڪومت جون صرف ڳالهيون ئي رهيون آهن ڌاڙيلن خلاف آپريشن جي ڳالهه ڪئي وئي پر اڃا تائين ان تي ڪو پلاننگ نه ٿي سگهي آهي انهن خلاف ڪو آپريشن جوڙو لاهي عمل نه جوڙيو ويو آهي اڃا به ماڻهو اونئي اغوا ٿيندا رهن پيا. ڏسو ماڻهو موٽيا به آهن ڪلهه به توهان جي ميڊيا تي هلي پيو ڪجهه ماڻهو واپس ٿيا آهن آپريشن ڪئي جڳهن تي ٿيو آهي ۽ انهي ۾ الاهي ماڻهو پڪڙيا به ويا آهن ۽ ماريا به ويا آهن هاڻي تازو ڪجهه ڏينهن پهريون سکر جي پوليس هڪڙو آپريشن ڪيو انهي جو رزلٽ توهان جي سامهون آهي انهي کان پهريون خيرپور ۾ آپريشن ٿيو انهي کان پهريون لاڙڪاڻي جي پرين پاسي ڏي شايد جيڪو آهي شهدادپور جيڪو مٿيون ان سان ڊسٽرڪٽ ملي ٿو پيو قمبر شهدادڪوٽ اتي اهو ايڪشن ٿيو ته اهي مختلف جاين تي اهي ايڪشن ٿين ٿا پيا ماڻهو ماريا به وڃن ٿا جيڪي ڏوهاري آهن پڪڙيا به وڃن ٿا پيا پر هڪڙو ڪافي انهي جي ڪري بهتري به آئي آهي پر مڪمل طور تي جيڪو آهي ائين ناهي ته اسان چئي سگهون ته سڀ شيء بهتر ٿي وئي پر ڪجهه ڪم ٿئي پيو سنڌ گورنمينٽ يا پوليس عملدار اتي ڪم ڪن ٿا پيا ۽ انهي جو اهو ئي ثبوت آهي ته اسان جا جوان جيڪي آهن اهي شهيد ٿين ٿا پيا اسان جا پوليس جا جيڪي جوان آهن اهي تان ڏسو ته مختلف ڊسٽرڪٽس ۾ اهي تان وٽ ئي رپورٽ ايندي آهي اسان ميڊيا تي به اهي ڏسندا آهيون جيڪي ظاهر آهي مان وڌ ۾ وڌ پنهنجي ڊسٽرڪٽ جي ڳالهه ڏسندو هوندم اتي خبر رکندو هوندم پر تان جي ميڊيا جي توسط سان اسان کي سڄي سنڌ جي خبر پوندي آهي ته اتي به اها ئي سچويشن اچي ٿي پئي ته اسان جا جوان جيڪي آهن اهي به شهيد ٿين ٿا اهو هڪڙو سلسلو هلي ٿو پيو الله ڪندو انهي ۾ وڌيڪ بهتري ايندي ۽ سڪون ٿيندو سنڌ امن ۾ ايندي سڀ ناصر ماڻهو صاحب سکيا بهراڻي ٿيندا. لاڙڪاڻي جو جيڪو واقعو هاڻي تازو جي. ٿيو توهان سمجهو ٿا ته مذهبي فرقي واريت جي باهه هڪڙي پکڙجندي پئي وڃي جيڪب آباد جو واقعو ٿي چڪو آهي ان کان اڳ ۾ شڪارپور ۾ توهان ڏسو وري پنگري وارو واقعو ٿيو آهي ان کان پوء لاڙڪاڻي ۾ اها صورتحال ان حوالي سان توهان سمجهو ٿا ته سنڌ حڪومت کي الرٽ رهڻ جي ضرورت آهي يا اهڙيون جيڪي مذهبي فرقي واريت ڦهلائيندڙ ماڻهو آهن انهن کي قانون جي گرفت ۾ آڻڻ جي ضرورت آهي. جي بلڪل اهو وڏو افسوسناڪ واقعو آهي لاڙڪاڻي وارو پر اهي ڏسو اهي هڪڙا فيڪٽرز آهن اهي هڪڙيون سازشون آهن اهي هڪڙا ماڻهو آهن جيڪي گيم پلان به پنهنجا پلان ڪندا آهن اهو ٺاهيندا آهن ته بابا هاڻي مختلف جاين تي هيئن شورش ٿي وڃي پر انهن ننڍن شهرن ۾ ڇا اهڙن ماڻهن کي پڪڙڻ ۾ آڻڻ ڏکيو آهي انهن جي نشاندهي نٿي ٿي سگهي. منهنجو عرض ٻڌو ڇا آهي جو هڪدم ڪا به مسئلو فليئر اپ ٿي ٿو وڃي نه ڪا شرارت ڪئي وري اهي ماڻهو اتو شرارت ڪري نڪري ويا پر اهو توهان انهي ڳالهه کي ضرور اپريشيئيٽ ڪندؤ لاڙڪاڻا جي انتظاميا جيڪا آهي انهن بر وقت ڪم ڪيو ڊي سي جيڪو آهي اتي لغاري صاحب آهي يا اتان جو ڪمشنر آهي پوليس جا خادم رند آهي ۽ جيڪو ايس پي صاحب آهي انهن تمام بر وقت ڪارروائي ڪئي ۽ اتي ڪنٽرول آندو نه ته اهو ڏسو ڪيڏو وڏو واقعو ٿي وڃي ها هڪ ڇو ته اهو اهي جيڪي جذبات آهن مذهبي جذبات هڪدم وڌندو آهي فليئر اپ ٿيندو آهي ۽ اهڙي قسم جي ڳالهه هئي پر هنن ان تي فوري طور تي عمل ڪيو ۽ اتي اسان جي جيڪي سياسي قيادت هئي انهن به ان ۾ سپورٽ ڪئي اسان جي پيپلز پارٽي جي قيادت هئي يا مان انهن کي جيڪي جمعيت وارا آهن انهن کي به اپريشيئيٽ ڪندم ته انهن به پنهنجو رول ان ۾ ادا ڪيو ٻيا به جيڪي پارٽيون هيون انهن سڀن اتي مثبت رول ڪيو ۽ ڏسو ته تان ان تي ڪنٽرول ٿي ويو پر اهي ڏسو انتظاميا يا سنڌ گورنمينٽ انهي تي بلڪل هن جي اک هئي ته انهي تي عمل ٿيو نه جي اهي ان کي ائين ايزي ڇڏي ڏين ها ته اهو وڏو وڌي وڃي ها. جڏهن لاڙڪاڻي ۾ تمام گهڻو نقصان ٿئي ها پوء اسان جي سنڌ جي ٻئي ٻيا جيڪي ايريا آهن اتي به اهو اها شيء وڌي ها. ناصر صاحب سنڌ ۾ وڌندڙ ڏوهن جو هڪڙو سبب جنهن ڪراچي کان علاوه سنڌ جي ٻين شهرن ۾ به ڌارين جي وڌندڙ آبادي کي به قرار ڏنو پيو وڃي ڪراچي ۾ ڪيتريون اهڙيون بستيون ۽ ننڍا ننڍا ڳوٺ آهن ان کان علاوه حيدرآباد ۾ ميرپورخاص ۾ خيرپور ۾ پڻ اهي شيون سانگهڙ ۾ رپورٽ ٿيون آهن ڇا سنڌ حڪومت ان معاملي کي نظرانداز ڪري رهي آهي يا اهي جيڪي مشڪوڪ قسم جا ماڻهو مشڪوڪ انهن جون جيڪي ڪالونيون ٺهيون آهن اهي انهن انهن تي حڪومت جي نظر نه پئي آهي. جي بلڪل انهي تي هاڻي نظر توهان جي سامهون ئي آهي تو حيدرآباد ۾ الاهي ماڻهو پڪڙيا ويا آهن ائين ئي ٻين جيڪي ڊسٽرڪٽس آهن اتي به اها ڪارروائي ٿئي پئي ۽ جاٿي به اهي ماڻهو نظر اچن ٿا يا انهن جي ڳولا ڪئي پئي وڃي پوليس کي اهو ٽاسڪ ڏنل آهي ته اهي انهن کي چيڪ ڪن ۽ جاٿي به اهي اهڙا ماڻهو آهن انهن کي فوري طور تي ان تي ايڪشن ٿئي ۽ تان جي پوليس جا ادارا آهن انٽيليجنس جا ادارا آهن اهي ماڻهو اچن ٿا سنڌ جي مختلف شهرن ۾ آباد ٿين ٿا ڪاروبار ڪن ٿا پنهنجون وسنديون ٺاهين ٿا ايترو معاملو وڌڻ کان پوء جڏهن انتظاميا جي اک انهن معاملن تي پوي ٿي ان کان اڳ ۾ انهن معاملن کي نظرانداز ڇو ٿو ڪيو وڃي؟ ڏسو اهو ڪافي عرصي کان هڪڙو هلي ٿو ۽ نيگليجنسي آهي اها بلڪل ڪوتاهي آهي ائين نه ٿيڻ کپي پر اسان جي سنڌ سان شروع کان اها ڳالهه ٿئي ٿي پئي اهو ڪو هڪ اڌ گورنمينٽ جي ڳالهه ناهي ڪو پوئين چار پنج سالن جو مسئلو ناهي اهو ڪافي عرصي اهو ڪافي عرصي نه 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 هاڻي نه وڌيون آهن اهي تمام عرصي کان آهن. ۽ انهن جي اچڻ اتون ڪافي عرصي کان شروع آ ۽ ٻيو هتي اهڙا اسان وٽ وسنديون آهن جاٿي اچي اهي انهن ۾ هليا ٿا وڃن پيا ۽ انهن جي ۽ اها جنهن جيڪي به ادارا آهن انهن جي اها ڪوتاهي آ نيگليجنسي آ انهن کي ان تي ان وقت کان وٺڻ کپي ۽ مان ان تي ميڊيا کي ضرور اپريشيئيٽ ڪندم ته اهي شروع کان وٺي پوائنٽ آئوٽ ڪندا رهيا آهن ۽ خاص طور تي اهي ڌريون جن انهن تي آواز اٿاريو، مان انهن کي به خراج تحسين پيش ڪندم ته اهي ڪندا رهيا آهن پر انهن ان تي تي حڪمت ۽ عملي ڪهڙي جوڙي وئي آهي ته جيئن انهن کي واپس جي. انهن جي ماڳن ڏانهن موڪلي سگهجي يا انهن خلاف قانوني ڪارروائي ٿي سگهي يا انهن جون سرگرميون يا اهي ماڻهو رپورٽ ٿي سگهن؟ انهي جي ڪري هڪ ته جيڪي اسان جون سرحدي جاٿي جاٿي صوبي جون آهن اتي هاڻي اهي چيڪ پوسٽ وڌائي چيڪنگ وڌائي وئي آهي پر انهي جي لاء ميڪنزم کپي. وڏا اهڙيون قسم جون اسان کي جنهن ۾ وڌ ۾ وڌ انهن تي چيڪنگ ٿي سگهي ۽ انهي جي لاء سنڌ گورنمينٽ جيڪو آهي اهو ڪري پئي پنهنجو انهن ٺاهيو آهي هڪڙو پلان ۽ وفاق کان به انهي ۾ اسان سپورٽ وٺون ٿا پيا ته هر جاء تي اهڙا ناڪا لڳن اهڙا چيڪ پوسٽ هجن جاتي هڪ ته جيڪي اچڻ اچڻ آهي انهن جو ۽ وري جيڪي هاڻي آهن جيڪي اچي ويا آهن انهن کي به جيڪو آئيڊنٽيفائي ڪرڻ جي لاء اهو به هڪڙو پورو سسٽم ٺهي پيو انشاء الله انهي تي عمل ٿيندو ۽ عمل ٿيڻ کپي ۽ اهو تمام ضروري آهي امن امان جي لاء. سنڌ ۾ جعلي ڀرت مختلف ادارن ۾ جعلي ڀرتين جو هڪڙو تمام وڏو معاملو رهيو آهي تعليم ۾ جي حوالي سان ڏسجي يا مڪاني ادارن ۾ جنهن کي سنڌ جي وزيرن پڻ تسليم ڪيو آهي تان سمجهو ٿا اها ڪنهن جي ڪوتاهي ٿي سگهي ٿي پگهارون به انهن ماڻهن جون رليز ٿين ٿيون اهي ماڻهو ڀرتي به ٿين ٿا پوء انهن ڀرتين کي غير قانوني ۽ جعلي قرار ڏنو ٿو وڃي. ڏسو انهي ۾ جيڪو هي چئبو آهي نه ته هر محڪمي ۾ بليڪ شيپس جيڪو ڪالي ڀيڙين يا جيڪو به لفظ انهي کي توهان چئو اهڙا هر محڪمي ۾ اهڙيون شيون آهن ۽ اهي انهي جي ڪري ٿيون آهن ته جيڪي اهي جعلي ڀرتيون ٿين ٿيون تعليم هجي بلدياتي ادارا هجن يا ٻيا محڪما هجن ته اتي اهڙا جيڪي ماڻهو هوندا آهن جيڪي ڪڌو ڪردار جنهن جو هوندو آهي اهي هميشه انهي تاڙ ۾ هوندا آهن ته جڏهن به ڪا اهڙي شيء شروع ٿئي ته اهو انهي ۾ پنهنجو طريقي سان ڪجهه اهڙا ماڻهو انٽر ڪن ۽ غلط طريقي سان ٿي وڃي جنهن ۾ هو پنهنجا ڪجهه مفادات اهڙا نه حاصل ڪن. هزارن جي تعداد ۾ اهڙا ماڻهو. مطلب منهنجي چوڻ جو مقصد آهي اهي انهن جو ئي ڪم هوندو آهي ته اهي پوء پئسا وٺي ٻيون ڳالهيون ڪري انهن ماڻهن کي ۽ اهي ويچارا غريب ماڻهو جيڪو نوڪري انهي جو انهي جو ڏوهه ڪونهي نه هو ته ويچارو غريب ماڻهو جيڪو آهي نوڪري ملي ڪانه ٿي پئي جڏهن اهو ويچارو سڄو ڪجهه ڪري ۽ اهي انهي کان پئسا به وٺن ٿا اهي ويچارا ڳهه ٽپڙ گهر جا وڪڻي ٻئي الائي ڪهڙي طريقي سان انهن کي پئسا ڏئي ٿو پيو ۽ وري پوء اهي ويچارا نوڪريون وٺن ٿا پيا. ناصر صاحب اداري جي انتظامي سربراهه يا وزير کڻي چئجي ان جي ذميداري ڇا ٿي ٿئي ڇا اهو ان جي ذميداري نه ٿي ٿئي ته اهو پنهنجي محڪمي تي نظر رکي يا ان جا جيڪي هيٺ ماڻهو ويٺل آهن اهي ڇا ٿا ڪن اهي شيون مختلف جي وقتن تي بلڪل رپورٽ ٿينديون ٿيون رهن. بلڪل بلڪل انهن کي نظر رکڻ کپي ۽ انهن کي ان تي ايڪشن کڻڻ کپي جي ڪوئي ايڪشن نٿو کڻي ۽ ان ڳالهه کي صفا ائين ڪري ٿو ته اهو پوء ظاهر آهي اهو ان جو ڏوهه آهي ان ۾. ۽ ايڪشن جيڪڏهن ٿئي ٿو ته ان هيٺين عملي تي ٿو ٿئي جيڪو ذميدار آهي اهو صاف بچي ٿو وڃي. ذميدار ڪير آهي تان جي منسٽر ذميدار آهي ته ان تي ايڪشن ٿيڻ کپي پر جي ذميداري اهي جيڪي هيٺيان آفيسر آهن ته پوء انهن تي ٿيندو نه جيڪو ذميدار هجي انهي تي ٿيندو ها جي وزير ڪنهن پاڻ جعلي آرڊر ڪڍيا آهن يا پاڻ انهي ڏنا آهن پاڻ ڊائريڪٽ پئسا وتا آهن يا ڪا ڳالهه ٿي آهي ته انهي تي ضرور ايڪشن ٿيڻ کپي پر جي وچون ئي هيٺين آفيسرن ۽ جيڪو هيٺون عملو آهي انهن اهڙي ملي ڀڳت ڪري اهو ڪم ڪيو آهي ته انهن تي ايڪشن ٿيڻ کپي ۽ جي اهو منهنجو چوڻ آهي جڏهن انهن کي پڪڙبو جڏهن انهن تي ايڪشن ٿيندو ته پاڻ ڳالهائيندا ته ڪير ڪير انهن سان ملوث رهيو آهي ڪو ڊسٽرڪٽ ليول جو آفيسر انهن سان گڏ هيو ڪو ڊويزنل ليول جو ماڻهو انهن سان گڏ هو سيڪريٽري جي انهن کي پشت پناهي هئي يا منسٽر صاحب به انهن سان گڏ هيو ته اهي سڀ ڳالهيون پر توهان نڪرنديون. سمجهو ٿا جيڪڏهن انهن جي خلاف پڪڙ ٿئي، جاچ ٿئي، ڪارروائي ٿئي ته ان طرح جا جيڪي جعليون ڀرتيون ٿين ٿيون هزارن جي تعداد ۾ ته اهي نه ٿينديون پر جڏهن ظاهر آهي ڪارروائي نه ٿي ٿئي ته اهڙيون ڀرتيون هر جڏهن سال ڪارروائي ٿينديون ڏسو ته اسان وٽ جزا سزا ناهي جي اها شيء هجي ته ماڻهو کي قانون جي جيڪا عملداري آهي نه اها انهي تي عمل نٿو ٿئي قانون آهن لاز ٺهيل آهن پر انهي تي عمل نٿو ٿئي ۽ انهي تي عمل ٿيڻ کپي ۽ انهن کي سزا ملڻ کپي جيڪو به انهي جو آهي. ناصر صاحب ڪو اهڙو ادارو سنڌ ۾ هن وقت جنهن جي توهان سمجهو ته ڪارڪردگي بهتر آهي جيڪو بهتر طريقي سان ڪم ڪري رهيو آهي صحت صفائي کان ويندي تعليم جي صورتحال توهان ڏسو امن امان جي صورتحال ڏسو روزگار جي حوالي سان جعلي ڀرتين وارا معاملا ڏسو توهان سمجهو ٿا ته سنڌ حڪومت جي ڪارڪردگي ڪجهه ادارن ۾ چئي سگهجي ٿو ته بهتر آهي يا صحيح ڪم ٿي رهيو آهي. ڏسو جي تعليم کاتي کي ته هاڻي ڏس ٿو جڏهن کان نثار کوڙو صاحب آيا آهن يا فضل پيچوهو صاحب آهي ته هاڻي ته ان ۾ ڪافي ان بهتري جي اچي ٿي. باوجود به رپورٽ ٿئي ٿو ڪيترائي اسڪول اڃا تائين بند ڏسو پيل آهن هاڻي استاد ڊيوٽيون نه ٿا ڪن. بلڪل آهي توهان صحيح ٿا چئو پيا پر اهو رپورٽ به ٿئي ٿو پيو ان سان گڏوگڏ مهرباني ڪري اها رپورٽنگ به ڪيو ته ڪجهه اسڪول جيڪي کوليا ويا آهن انهن جو مان ڪڏهن نه ڏسندو آهيان حالانڪه کوليا ويا آهن جيڪي اسان جي منهنجي پنهنجي حلقي ۾ اسڪول کوليا آهن ائين ٻين علائقن ۾ به کوليا هوندا ته هنن ٻنهن ان تي سٺو ڪم ڪيو آهي منسٽر صاحب هجي اسان جو يا سيڪريٽري صاحب هجي هاڻي انهن کي جعليون ڀرتيون هنن جي زماني ۾ ته اسان ڪونه ٻڌيون آهن هاڻي جيڪا سنڌ گورنمينٽ جو هي ٽينيور آهي ان ۾ ته ڪا به اهڙي ڳالهه نه ٿي آهي ته هاڻي اسان به ته هاڻي واري صورتحال تي ڳالهائينداسين نه ته هاڻي واري صورتحال ۾ اها ڏسو هاڻي ان ان صورتحال ۾ اها بهتري ٿئي پئي هيلٿ جي ڳالهه آهي ته هيلٿ ۾ به جيڪو هاڻي واري صورتحال آهي ته جيڪي الاهي ڊاڪٽرز جون جايون انهن جي لاء انٽرويو ٿين ٿا پيا ڇو ته اتي رکيا وڃن جاٿي آهن مان توهان کي پنهنجي سکر جو مثال ٿو ڏيان اسان جي سکر سول هاسپيٽل يا غلام محمد مهر ميڊيڪل ڪاليج انهي ۾ هن مهل به اسان وٽ 48 ڊاڪٽرن جون جايون خالي آهن ۽ سکر هڪڙو سنڌ جو ٽيون وڏو شهر آهي هب آهي اسان جو پر اتي به اهي جايون جيڪي آهن خالي آهن ته انهي ڪري هاڻي اهي ڀرتيون شروع ٿينديون ۽ ائين ٻيا جيڪي علائقا آهن اسان جا ٻيا هاسپيٽل مان ته هڪڙو مثال ڏنو ائين الاهين جاين تي جايون جيڪي آهن خالي پيون آهن هاڻي ڀرتيون ٿينديون ته اهي سڀ جاين تي ماڻهو ويندا ۽ ڪم ڪندا. اڇا پروگرام جو وقت به ختم ٿو ٿئي آخري سوال مان توهان کان پڇڻ چاهيندم پيپلز پارٽي ۽ متحده ۾ متحده جي پيپلز پارٽي ۾ شموليت جي جيڪي ڳالهيون اچي رهيون آهن ان حوالي سان توهان ڇا چوندو تصديق ڪندو ترديد ڪندو؟ ڏسو ڳالهيون هلن پيون ۽ هميشه پيپلز پارٽي جيڪو آهي سڀن جي لاء پنهنجا دروازا کوليا رکيا آهن ته هڪڙي سڪون سان جيڪا آهي سلسلو هلي ۽ جيڪا اسٽيبلٽي آهي ٿيڻ کپي ملڪ جي اندر صوبي جي اندر ۽ انهي ۾ هميشه ۽ خاص طور تي آصف علي زرداري صاحب انهي ۾ کلي دل سان ۽ ڪشاده دلي سان سڀني کي اڪموڊيٽ ڪرڻ جي ڪوشش ڪئي آهي پويون ٽينيور به توهان ڏسو ۽ هاڻي به هن مهل ضرورت ناهي سنڌ گورنمينٽ کي ايم ڪيو ايم جي يا ڪنهن ٻي ٻي پارٽي جي پر پر انهي باوجود آصف صاحب پيپلز پارٽي هميشه بار بار چوي پئي. چيو آهي انهي ڪري ئي ته هڪڙو سلسلو جيڪو آهي اهو صحيح نموني سان هلي ۽ ماڻهن کي جيڪي به ڇو ته هنن کي به ماڻهن ووٽ ڏنو آهي انهن کي جيڪي شهري آباديون آهن انهن جا هو نمائندا آهن پنهنجي جاء تي هڪڙي وڏي پرسنٽيج جا شهري نمائندگي اسان کي به آهي اسان جا پيپلز پارٽي جا نمائندا به آهن شهرن ۾ پر متحده کي وڏي تعداد ۾ خاص طور تي ڪراچي ۾ انهن کي اها ماڻهن مينڊيٽ ڏنو آهي ته انهن ماڻهن جي اسان اها اهميت ڏيون ٿا پيا انهن کي انهي جي انهي جو مينڊيٽ ڏنو آهي انهي جو قدر ڪندي هنن کي اسان شامل ڪرڻ جي لاء پر ڪوشش ڪيون توهان پيا. جي مفاهمت واري سياست جيڪا گذريل 5 سال جي. به هلي ان سنڌ جي عوام کي ڇا ڏنو آهي؟ سنڌ جي عوام کي انهي جي موٽ سٺي ملي آهي توهان ڏٺو ته جمهوريت جو 5 سال جو مسلسل تسلسل هليو اسان کي جيڪي سنڌ ۾ جيڪي محڪما ڊزالو ٿي مليا وفاق کون جيڪو اسان جو حق هيو جيڪو سنڌ جي اها هڪ ڏسو شروعات ته انهي پاسي ڏي توهان ڪو ڌيان ڪون ٿا ڏيو ته آصف صاحب جي جيڪا اها پاليسي هئي انهي ڪيترا وڏا وڏا ڪم ڪيا ڪيتري اسٽيبلٽي آئي پوري آئين کي جيڪو آئين ٺهيو 73 ۾ هيو پر انهي تي عمل هن مهل تائين نه ٿيو هيو. جيڪي صوبن جي خودمختياري هئي اها انهن کي صوبن جي خودمختياري ملي، اين ايف سي ايوارڊ جو مسئلو هيو، ان کان علاوه آئيني جيڪي قانوني الاهي اهڙا معاملا هيا جيڪي انهن ڏينهن ۾ حل ٿيا جنهن جو اثر جنهن جو فائدو اهو هي جيڪي ڏينهن آهن يا جيڪي اچڻ وارا ڏينهن آهن انهن ۾ سڀن عوام کي ملندو خاص طور تي اسان جي سنڌ جي عوام کي ملندو پر ائين بلوچستان جا جيڪي عوام آ ڪي پي ڪي آ ڇو ته جيڪي به پوئتي پيل صوبا هيا انهي جو فائدو انهن کي ملندو ۽ پنجاب جا به جيڪي ايريا جاتي ترقي نٿي ٿئي جيڪو سرائيڪي وارو ايريا آهي يا ٻيا جيڪي ايريا آهن اتي انهن جو فائدو ٿيندو. وڏي مهرباني اوهان جي اوهان اڄوڪي پروگرام ۾ آيا. ناظرين اڄ جي ڳالهه پروگرام جو وقت هتي ختم ٿو ٿئي پنهنجي ميزبان سبين ميمڻ کي ڏيندا اجازت الله واهي. اسلام عليڪم ناظرين پروگرام اڄ جي ڳالهه ۾ مان آهيان اوهان جي ميزبان سبين ميمڻ ناظرين سنڌ هن وقت ڪيترن ئي مسئلن ۾ گهيريل آهي پر ٻه مسئلا اهم آهن هڪ امن امان جو مسئلو ۽ ٻيو ٿر ۾ آيل ڏڪار جو مسئلو جيتوڻيڪ سنڌ حڪومت جي ڪارڪردگي ۽ ادارن جي اهليت تي ڪيترائي سوال اٿي رهيا آهن پر ٿر ۾ هڪ سئو 85 ٻارڙن جي رڪارڊ موت کي پڻ سنڌ سرڪار جي انتهائي غفلت ۾ شمار ڪيو پيو وڃي. ٿر ۾ بک ۽ بدحالي جو راڪاس اڃا به لامارا ڏئي رهيو آهي. حڪومت جون متاثرن تائين کاڌ خوراڪ پهچائڻ وارين ڪوششن ۽ ڊاڪٽرن ۽ دوائن جو بندوبست ڪرڻ جي دعوائن باوجود به صورتحال ۾ ڪٿي به بهتري ڏسڻ ۾ نٿي اچي. تعليم، صحت ۽ مختلف ادارن جي ڪارڪردگي کي ڏسي سنڌي عوام جي ذهنن ۾ هڪ ئي سوال اڀري ٿو ته ڇا سنڌ ۾ ڪا حڪومت آهي؟ اڄوڪي پروگرام ۾ ان موضوع تي ڳالهائينداسين. اسان سان اسٽوڊيو ۾ مهمان آهن پيپلز پارٽي جا ايم پي اي سيد ناصر حسين شاهه صاحب. وڏي مهرباني اوهان جي اوهان پروگرام ۾ آيا. ناصر صاحب شروع ڪنداسين هن وقت جيڪو مين مسئلو آهي سنڌ ۾ تمام اهم مسئلو ٿر ۾ آيل ڏڪار ۽ هڪ سئو 85 ٻارڙن جي رڪارڊ موت جيڪا ٿي آهي ان کان علاوه به مختلف علائقن ۾ ٻارن جي فوت جي ٿيڻ جون خبرون آيون آهن پر اهي رڪارڊ تي ناهن. توهان ڇا چوندا ان صورتحال تي؟ بسم الله الرحمٰن الرحيم ڳالهه اها آهي ته هڪ ٻار به فوت ٿئي ٿو ته اها وڏي افسوسناڪ ڳالهه آهي ۽ هي ته ظاهر آهي توهان جيڪي انگ اکر ٻڌايو ٿا پيا حالانڪه انهن تي مون کي ته ٿورو گهڻو اعتراض ان سينس ۾ آهي ته جيڪا رپورٽنگ ڪئي وئي آهي يا جيڪا آهن مان ته چوان ته هڪ ٻار به جي فوت ٿئي ٿو ته وڏي ڏک جي ڳالهه آهي پر ان ۾ اهو آهي ته 100 جي قريب آهن اها تعداد ۽ اهو به ڊسمبر کان وٺي ان ۾ گهڻي جيڪا ان ۾ تعداد آهي اها اهو ئي آهي جيڪا عام طور تي دوران جيڪي چوندا آهن زچگي جي دوران جيڪي آهن اهي ويچارا فوت ٿيا آهن ۽ ڪجهه نمونيا جي هن ۾ ٿيا آهن ڪجهه اهو جيڪا ڏڪار جي جيڪا صورتحال چئي وڃي ٿي ڪجهه انهي جو به ٿيا آهن ۽ اها وڏي افسوسناڪ ڳالهه آهي هڪ به ٿئي ته اهو به وڏو الارمنگ آهي. اتي ڪافي فيڪٽر آهن، ٿر جا جيڪي معروضي حالات آهن انهن کي جڏهن اسان ڏسنداسي ته انهن ۾ مختلف قسم جو سلسلا هوندا آهن ۽ جيئن ميڊيا تي ڪوٽ ٿئي پيو ته اتو وڏي پيماني تي لڏ پلاڻ ٿئي ٿي پئي ۽ ماڻهو اتو وڃن ٿا پيا ته اهو ته اونئين به جيڪو هي موسم اچي ٿو پيو يا هي جيڪو ٽائيم آهي لاباري جو ٽائيم آهي ته الاهي ماڻهو اتو پنهنجي لڏا کڻندا آهن، ٻئي هنڌ ويندا آهن ۽ اتي لابارو وجهندا آهن وري سڄي سال جو جيڪو گذر سفر آهي انهن جو ڪافي عرصي تائين انهي جو ڊپينڊ به انهي تي ئي ٿيندو آهي ته اتي وڃي ٻين جاين تي لابارو ڪندا آهن پوء جيڪو به انهن کي حصي ۾ اچي ته اها ڳالهه اتي سڄو سال پنهنجو گذر ڪندا آهن پر ان اشو کي ظاهر آهي ميڊيا جي ڪري ان تي فوڪس ڪيو ويو ۽ هڪ سٺي ڳالهه آهي ميڊيا جي جنهن تي ڪري اتي وڃي سنڌ گورنمينٽ به پنهنجو رول ادا ڪيو. توهان ڏٺو ته جڏهن ميڊيا تي اهو کنيو ويو اشو انهي کان پوء چيف منسٽر صاحب مسلسل اتي دورا به ڪندا رهيا ۽ اتي انهن وڃي تمام گهڻو ڪم به ڪيو. آصف صاحب توهان سمجهو ٿا ته الاهي دير کان پوء دورا ڪيا ويا، دير کان پوء سنڌ سرڪار سجاڳ ٿي، جڏهن ته مسلسل چئن پنجن مهينن کان اهي خبرون رپورٽ ٿينديون رهيون، ٿر ۾ مورن ۾ بيماري ٿي، جانور مرڻ لڳا. اها اتون جا جيڪي اسان جا ٻيا نمائندا به آهن يا ٻيون مختلف پارٽيون آهن جيڪي اڄ وڏي هن سان هن تي طنز ڪري رهيا آهن ۽ ان تي تنقيد ڪري رهيا آهن اسان تي اهي به اتي موجود هيا نه. پر ذميواري ته توهان جي ٿي ٿئي نه. بلڪل اسان جي ذميواري آهي ۽ اسان اها محسوس به ڪيون ٿا پيا ۽ اسان جي چيف منسٽر صاحب وڃي اتي اها پوري به ڪئي آهي ۽ اسان جي ڪابينا به اتي سڄا ويا اسان جا ڪافي ميمبرز جيڪي آهن ايم پي ايز ۽ اسان جون اديون به يا جيڪي اسان جا چونڊيل نمائندا آهن اهي به اتي ويا پوء توهان ڏٺو هوندو ته چيف منسٽر صاحب لڳاتار اتي ويا آهن هڪ دفعو نه ويا آهن ڪافي اتي وزٽ ڪيو آهي پوء پرائم منسٽر صاحب جا به اسان ٿورائتا آهيون ته اهي به اتي آيا ۽ انهن به امداد ڏيڻ جو اعلان ڪيو ۽ ائين ئي ٻيا به جيڪي اهڙيون ماڻهو آهن اين جي اوز آهن ۽ ٻيا ادارا آهن فلاحي ادارا آهن انهن به پنهنجو اچي اتي رول ادا ڪيو ائين اسان جا جيڪي فوج جا جوان آهن انهن به اتي پنهنجو حصو وڌو پر ڳالهه اها آهي ته اسان کي هاڻي انهي جو پرمننٽ حل ڪرڻ کپي. هڪڙي ڳالهه ٿي وئي، نيگليجنسي جنهن جي به آهي ان کي ضرور سزا ملندي، انڪوائري ٿئي ٿي پئي، ڪجهه آفيسر اتي هٽايا ويا آهن، جيڪي لوڪل انتظاميا آهي اتون جي انهي سڀن کي هٽايو ويو آهي، چينج ڪيو ويو آهي، انهي تي انڪوائري هلي ٿي پئي ۽ ضرور انڪوائري جڏهن ٿيندي ۽ جيڪو به ان جو ذميوار هوندو انهي کي ان جي سزا ملندي. ناصر صاحب هاڻي اوهان توهان اسان سمجهو کي ٿا ته واقعي ذميوارن کي سزا ملي سگهندي جي ڇو ته جن کي هٽايو ويو آهي ڇا سمجهو ٿا توهان ته ذميداري رڳو انهن تي ئي عائد ٿئي ٿي. ڏسو اها انڪوائري تي خبر پوندي ته ڪير ڪير ان جا ذميدار آهن اسان جي جيڪا اعليٰ قيادت آهي خاص طور تي اسان جو چيئرمين بلاول صاحب اتي ويا ۽ محترم آصف علي زرداري صاحب ان جو سخت نوٽس ورتو آهي ۽ انهن چيو آهي جيڪو به ان جو ذميدار هوندو انهي تي ايڪشن ٿيندو اڇا سنڌ ۽ سرڪار هاڻي اوهان اسان کي منهنجو عرض اهو آهي ته هاڻي توهان جو اسان جو ڇا فرض آ؟ ميڊيا جو ڇو ته ڪافي انهي جو اثرائتو آهي ڪم توهان جو اسان جو هاڻي اهو آهي ته اسان ٿر جي لاء انهي علائقن جي لاء اهڙيون تجويزون ڏيون اهڙو ڪم ٿئي جيڪو پرمننٽ حل هجي شارٽ ٽرم نه هجي ته اڄ هنن کي ان ملي ويو اڄ هنن جي ويڪسين ٿي وئي اڄ هنن جو ٿورا گهڻا هنن کي راشن جا اهي ڏئي ڪٽا ملي ويا ته هنن جو اسان چيوسين اسان پنهنجو فرض نڀايوسين ائين ناهي اسان کي مستقل طور تي پرمننٽ طور تي اتان جو حل ڪرڻو پوندو ته اتان جي ماڻهن کي روزگار ملي اتي پاڻي جي سهولت ٿئي ۽ اتي صحت جو جيڪو مين ڪارڻ جيڪو ٿئي ٿو پيو انهي اسان اتي پرووائيڊ ڪيون اتي ڊاڪٽرز ليڊي ڊاڪٽرز ۽ دوائيون جيڪي آهن اهي اسان اتي پڄايون ۽ جيڪي پرمننٽ اتي هجن. ناصر صاحب توهان ڳالهه ڪئي ته رڳو قحط ۾ بک جي ڪري ٻار فوت نه ٿيا آهن بيمارين جي ڪري به فوت ٿيا آهن ٻيا سبب به ٿي سگهن ٿا جڏهن ته سيڪريٽري صحت ان ڳالهه جو اعتراف ڪيو آهي ته ٿر ۾ جيڪي ٻارڙن جي موت ٿي آهي اها بک جي ڪري ئي ٿي آهي. ڏسو انهي تي مختلف بيانات آهن هاڻي مان انهي ۾ نٿو وڃڻ چاهيان ته ڪنهن مهل ڪهڙو ڇا بيان اها آيو. ڳالهه غلط آهي ته ڪڻڪ گدام گدامن ۾ ئي پيل رهي اها جيڪا اتي ورهائڻ لاء گهرائي وئي اها انهن تائين نه پهچي جي سگهي اتي ئي بلڪل خراب ٿي وئي. اها رپورٽ ٿي اها ڳالهه انهي تي به انڪوائري ٿئي پئي ته ڇو اها ٿي آهي ڏسو هاڻي انهي تي ڪجهه ماڻهن جو خيال آهي مان هڪڙو توهان کي ٻڌايان ٿو ٻيو ته ڪجهه ماڻهن جو اهو خيال آهي ته انهي سڄي واقعي کي هائپ انهي ڪري به ڏني وئي ته جيڪو پراڻو ڪو ٽرانسپورٽر هيو جنهن جو الائي ڪروڙن روپين جو ڪو بل هو جيڪو به انهي ڪري رڪيو ويو هيو ته انهي کي چيڪ ڪيو پيو وڃي ته بابا اهو صحيح آهي يا هروڀرو ڪوڙا بل آهن ته انهي انهي معاملي کي سڄي کي هائپ به وٺرائي آهي هڪڙو هڪڙو اهو پهلو به آهي پر اسان جو چوڻ آ مقصد اهو آ ته اتي انتهائي افسوس جهڙي حالت آ ماڻهو ٿڌ جي ڪري ٻار فوت ٿيا يا دوا نه هجڻ جي ڪري فوت ٿيا يا جيڪو ان نه هجڻ جي ڪري فوت ٿيا جنهن به سبب سان فوت ٿيا هيڏو وڏو تعداد آ ٻارن جو ۽ ماڻهن جو جيڪو ان جي ڪري سفر ڪن پيا ته اها افسوسناڪ ڳالهه آهي ۽ اها ڪهڙي به طريقي سان ٿي جيڪو به ان جو ذميدار آهي ان کي سزا ملڻ کپي. جڏهن ته هر سال ايترا ٻار فوت ٿين ٿا، گذريل سال به صحت کاتي اعتراف ڪيو آهي ته 43 ٻارڙا فوت ٿيا، جيڪڏهن بيمارين جي ڪري ئي ٻار فوت ٿيا ته توهان سمجهو ٿا ته اتي صحت جون سهولتون به ڪونهن، جيڪڏهن ماڻهو اسپتالن ۾ وڃن ٿا ته اتي ڊاڪٽر به ڪونهن، اهو سڀ شيون هاڻي رپورٽ به ٿيون آهن، سامهون به آيون آهن، انهن کان انڪار ته نٿو ڪري سگهجي نه، اها ڪنهن جي ذميداري ٿئي ٿي؟ ڏسو ڊاڪٽرن جو نه هجڻ، دوائن جو نه هجڻ اها واقعي هڪڙو اسان جي ڪوتاهي آهي. جيڪي به انهي جا ذميدار آهن انهن جي اها ڪوتاهي آهي. پر جيڪو توهان پوائنٽ آئوٽ ڪيو ٿا ته ٻارڙن جي جيڪا اموات آهي، شرح اموات جيڪا آهي اها ته پنهنجي پاڪستان ۾ جيڪي جن ايرياز کي اسان چاهيون چئون ٿا ته اهي اتي گهڻي سڀ سهولتون آهن اتي به اهي جيڪو پرسنٽيج آهي ملي ٿي پئي ۽ جيڪي اهي پري جا علائقا آهن ٿر جا علائقا آهن يا ٻيا جيڪي ٻهراڙي جا علائقا آهن اتي اهو ريشو وڌيڪ آهي پر اهي سهولتون سڀ اتي هجڻ کپن ۽ جيڪو به انهي جو ذميدار آهي انهي کي اها ضرور انهي تي ايڪشن ٿيڻ کپي. پر توهان سمجهو پيا ته اها غفلت هئي يا اکيون ٻوٽيل رهيون سنڌ سرڪار جون اهي شيون مختلف وقتن تي رپورٽ ٿينديون رهن ٿيون چاهي ميرپورخاص هجي سکر هجي شڪارپور هجي يا سنڌ جا ٻيا اهڙا ضلعا هجن علائقا هجن جتي اسپتالن ۾ ڊاڪٽر نٿا وڃن دوائون جيڪي آهن ماڻهن تائين نٿيون پهچن ماڻهن کي سهولتون نٿيون ملن ان جي باوجود به اهي شيون رپورٽ ٿيڻ جي باوجود به سنڌ سرڪار انهن تي ڪو تحرڪ نٿي وٺي ڪو ايڪشن نٿو ٿئي. ڏسو ايڪشن پهريون به ٿيا آهن هاڻي ان کي جيڪو هيڏي وڏي صورتحال کان پوء جي هاڻي به ايڪشن نه ورتو ويو هاڻي به اهي سولي سنڌي ۾ چوندا آهن اسان جون اکيون نه کليون ۽ ڪنهن کي به ڇڏيو ويو ۽ ان تي ڪول طريقي سان ان کي ڏٺو ويو ته پوء ظاهر آهي اسان انهي جا ذميدار آهيون پر مان توهان کي يقين ٿو ڏيارايان ته جيڪي به ان جا ذميدار آهن انهن کي سخت سزا ملندي ڇو ته آصف صاحب پاڻ هن تي تمام گهڻو ايڪشن کنيو آهي اسان جو سي ايم صاحب کي به انهي سڄي ڳالهه تي تمام گهڻي انهن کي ڳڻتي به آهي ۽ انهن انهي ڪري توهان ڏٺو هوندو ته جيڪي انهن پوئين ڏينهن ۾ جيڪي ايڪشن ڪيا آهن يا جنهن طريقي سان اتي ويا آهن ۽ سڄو ميٽنگز ڪيون آهن ۽ اتي ماڻهن کي اتو هٽايو ويو آهي اهي سڀ توهان جي سامهون آهي. توهان سمجهو ٿا ته جيڪي ذميدار ماڻهو آهن انهن خلاف واقعي ايڪشن ٿيندو ڇو ته پيپلز پارٽي ۾ ان حوالي سان ڪافي اختلافن جون خبرون پڻ ميڊيا ۾ رپورٽ ٿينديون رهيون آهن ان حوالي سان توهان ڇا چوندو؟ ڏسو جي جيڪي ان جا ذميدار ٿيا ۽ جيڪي به ان جيڪا ڪميشن به جوڙيو ويو آهي جيڪو جج صاحب به هڪڙي رپورٽ پيش ڪئي آهي ۽ جيڪا ٿئي ٿي پئي ۽ ان کان پوء به ان تي ايڪشن نٿو ٿئي ته پوء ته اها تمام غلط ڳالهه آهي ۽ جي اها ڳالهه ائين اهڙي نموني سان ٿي ته اسان به توهان ميڊيا سان گڏجي ان تي احتجاج ڪنداسين پر مون کي يقين آهي ته اهڙي ڳالهه نه ٿيندي ۽ جيڪي به انهن جا ذميدار آهن انهن تي ايڪشن ٿيندو. اڇا ناصر صاحب امداد جي حوالي سان اتي جيڪو رليف جو ڪم آهي يا ماڻهن ۾ جيڪا ڪڻڪ ورهائي ٿي وڃي ٻيو امدادي سامان ورهايو پيو وڃي ان حوالي سان به ڪافي خبرون رپورٽ ٿيون آهن ته متاثرن تائين اڃا تائين اها امداد صحيح نموني نه پهچي سگهي آهي ڪيترائي اهڙا ماڻهو آهن جيڪي ان امداد کان اڃا به محروم آهن. سو ڪافي حد تائين هڪڙي جيڪا پرسنٽيج آهي اتون جي پاپوليشن جي جيڪو انگ اکر اسان کي مليا آهن ته ان ۾ مور دين سيونٽي پرسنٽ جيڪو آهي سيونٽي ٽو سيونٽي فائيو percent ماڻهن کي اهي سڀ شيون اتي مليون آهن ڪجهه ماڻهو ضرور اتي اهڙا آهن جن کي اڃا تائين اهي شيون نه پڳيون آهن ۽ اهو به گورنمينٽ پوري پنهنجي ڪوشش ڪري ٿي پئي ڇو ته ٿر جا علائقا ۽ ننڍا ننڍا ڳوٺ آهن ڳوٺ به ٻه هڪ ٻن فيملين تي مشتمل هوندو آهي ۽ ٿر جو هڪڙو وسيع ايريا آهي اها به ڪوشش ڪئي وڃي ٿي پئي ۽ انشاء الله انهن کي به جلد ئي اهي سڀ شيون پڄي وينديون. اڇا اهي شيون به رپورٽ ٿيون آهن ته جيڪا امداد ورهائي ٿي وڃي يا وڏي وزير جي وڃڻ جي يا دورن ڪرڻ جي توهان ڳالهه ڪيو ٿا ته صرف فوٽو سيشن تائين محدود ٿو هجي ماڻهن کي انتظار ڪرايو ٿو وڃي متاثر ڪهي اچن ٿا پنهنجن علائقن کان ته وڏو وزير اچي ٿو امداد ورهائي ويندي اهي امداد جا ٿيلها تڏهن انهن جي اڳيان کنيا ٿا وڃن جڏهن اعلان ٿئي ٿو ته وڏو وزير اڄ نٿو اچي. نه ائين بلڪل ناهي اها جيڪا غلط رپورٽنگ آهي ڇو ته جيڪا ڪجهه وڃي ورهائين ٿا باقي ته هڪڙو اهو ته هڪڙو پروسيس آ هڪڙو لڳاتار هڪڙو پروسيس آ جيڪو هلي ٿو پيو جيڪي به اسان جي اتي جي لوڪل هاڻي اتي مشينري آهي فوڊ ڊپارٽمينٽ آ ريونيو جا ماڻهو آهن يا ٻيا به محڪما اتي ان ۾ گڏيا ويا آهن هنن سان گڏ ته اهي سڀ پنهنجو ڪم جيڪو ڪن ٿا پيا ۽ هڪڙو پروسيس هلي ٿو پيو اهو ڇڙو اهو ناهي ته جنهن ڏينهن چيف منسٽر صاحب وڃي يا ڪو اسان جو وفاقي وزير وڃي يا صوبائي وزير وڃي يا ڪو وڏو عهديدار وڃي ته انهي مهل ئي ڪو فوٽو سيشن ٿئي ٿو پيو ائين بلڪل ناهي. اڇا توهان سمجهو ٿا ته جيڪو امداد اچي ٿي ڪي پي ڪي اعلان ڪيو آهي وفاقي سرڪار پاران اعلان ٿيو سنڌ حڪومت جيڪو امداد جو اعلان ڪيو آهي ان جي ورڇ جي حوالي سان ڪا ڪميٽي ٺاهي ويندي شفاف ته جيئن اهي حقدار ماڻهن تائين پهچي سگهي وچ ۾ جيڪي من پسند ماڻهن کي ملڻ جون جيڪي ڳالهيون رپورٽ ٿين ٿيون يا ان طرح يا عام ماڻهن جي لاء جيڪي متاثر ماڻهن جي لاء اهو اچي ٿو اهو ٻين ماڻهن تائين نه پهچي سگهي. ڏسو اها تنقيد برائي تنقيد ئي ٿيندي رهندي آ نه پر اهو ائين ٿيندو ته رهيو هميشه آ ماضي ۾ ائين نه پر ڪيتري. هاڻي ته اتي بلڪل ائين ناهي ۽ اتي سڄو جيڪو به ڪاميٽيون ٺهنديون پيون يا جيڪو ڪجهه به آ انهي ۾ سڀ ماڻهو شامل آهن. ان جو جي چيڪ اينڊ وفاق بيلنس ڪيئن رکيو ويندو ته جي اهي واقعي وفاق متاثر حقدار آهن؟ وفاق امداد جيڪا ڏني آ ته انهي ۾ ان جا نمائندا به آهن ۽ سنڌ گورنمينٽ جا به آهن جيڪو ٻيو پاڻ وڃي اتي ورهائين ٿا پيا مختلف قسم اين جي اوز يا ان رياض وارن موڪليو آ يا الاهي ٻيا فلاحي ادارا آهن جيڪي اتي ڪم ڪن ٿا پيا ته اهي سڀ انهن جا پنهنجا ماڻهو به آهن انهن مختلف اتون جا جيڪي لوڪل اتي جا سوشل ماڻهو آهن سوشل ورڪر آهن جيڪي انهن سڀني کي ان ۾ انوالو ڪيو ويو آهي ۽ اهو هاڻي الزام ئي آهن ته من پسند ۽ هنن کي ڏنو ويو ڪنهن کي هي نٿو ٿئي اقربا پروري ڪئي ٿي وڃي پئي وري انهي ۾ به ڪا گهوٻيون هنيون وڃن ٿيون پيون انهي هاڻي هيڏو وڏي سانحو ٿي ويو هيڏي وڏي صورتحال توهان جي سامهون هاڻي ته ڪير ائين صفا ڪو چريو ئي هوندو جيڪو وڃي اهي ڳالهيون ڪندو ۽ گهوٻيون توهان هڻندو سمجهو يا ٿا اهي ان ڳالهيون معاملي تي ڪندو. اڃا سياست ٿئي پئي. اهو اڃا تائين هر ڪو ڏسو سياست ڪرڻ جي لاء سڀ وڏيون جنهن ڪنهن به پروگرام ۾ توهان گهرائيندؤ ته وڏي تنقيد ڪندا پر انهن کان اهو پڇيو وڃي ته اهي اتي ڇا ٿا ڪن وڃي ڪا به ڳالهه تنقيد براء تعمير پر هجڻ کپي. جيڪڏهن سٺو ڪم جي. ٿيندو صحت جون سهولتون ماڻهن تائين پهچنديون يا ماڻهو سکيا ستابا هوندا ته توهان سمجهو ٿا ان طرح جي صورتحال نه ٿيندي ته تنقيد نه ٿيندي. ڏسو هڪڙو هاڻي توهان تنقيد واري جي ڳالهه سياسي طور تي تنقيد جي ڳالهه ڪيو ته جيڪي ڌريون تنقيد ڪري رهيون آهن سياسي طور تي انهن پاڻ ڇا ڪيو جڏهن اهي اقتدار ۾ هيا يا اتي اتي ماڻهو چيف منسٽر به رهيا آهن اتي ڪافي اهڙا ماڻهو آهن جيڪي هميشه حڪومتن ۾ به رهيا آهن ۽ انهن ان مهل ڇا ڪيو اهو ٿر ته ساڳيو ئي آهي نه ٿر جا ماڻهو به ساڳا آهن اهي انهن نه ڪيو ته سهولتون توهان به نه ڪندو به گذريل پنجن سالن ۾ به مان توهان جي هڪڙي حڪومت ڳالهه اها ٿو عرض ڪيان ته جيڪي ماڻهو تنقيد ڪندا ڇڙو تنقيد جيڪي ڪندا مان انهن لاء ٿو چوان اسان جون ڪوتاهيون يا جيڪي اهي آهن اتي دوائن جو نه هجڻ ليڊي ڊاڪٽر يا ڊاڪٽر جو نه هجڻ يا ٻيا جيڪي پرابلم اهي پنهنجي جاء تي آهن اهي جنهن ڪو به ان جو ذميدار آهي اها ان جي ظاهر آهي هڪڙي قسم جي نالائقي چئي سگهجي سگهجي ٿو پيو ان کي ته انهن جي اها گهٽتائي آهي ته اهي سڀ شيون اتي اسان کي پرووائيڊ ڪرڻيون آهن پر گهٽ ۾ گهٽ اهي ته انهي ڳالهه تي نه ڳالهائن نه جيڪي ٿي سگهي ٿو اهي ذميدار اهي ئي هجن جيڪي عرصي کون سالن کون وٺي اتون جا آهن هر ڳالهه جن جي هٿ رهيا جيڪي اتون جا ڌڻي رهيا آهن جيڪي اتون جي هر ڳالهه سنڀالڻ وارا رهيا آهن جي انهن اتي اهو ڪجهه نه ڪيو آهي ته اهي ته گهٽ ۾ گهٽ تنقيد نه ڪن تنقيد اهي ضرور ڪن تان ميڊيا ڪيو اهي اهي ڌڙا ضرور ڪن. سرڪار کي سخت اعتراض آهي ته ميڊيا ان اشو کي گهڻو هاء لائيٽ ڏسو ميڊيا اسان چاهيون ٿا ته ميڊيا ضرور هڪڙو هڪڙي ڳالهه سٺي آهي انهي ۾ ڪو شڪ ناهي ته ميڊيا جي انهي کي پوائنٽ آئوٽ ڪرڻ تي انهي ڳالهه کي هائي ڏيڻ تي ئي انهي سڀ انهي پاسي ڏي فوڪس ٿيو ويو ته انهي ۾ ته اسان ته اپريشيئيٽ ڪيون ٿا پر ميڊيا کي ادب سان ادب و احترام سان اها ضرور عرض آهي ته جيڪي ڪا چڱو ڪم به ڪيون ته انهن کي به اپريشيئيٽ ڪيو جي سنڌ گورنمينٽ ڪا اتي هاڻي سٺي ڳالهه ڪري ٿي پئي ته اها به ڏيکاري وڃي انهي ۾ به ڳولجي نه ته ڪا انهي ۾ خامي رهجي وئي آهي ته پوري ان جي ٻوري ۾ ٻه ٽي داڻا ڪڍي وٺون ته هي بابا اهي خراب آهن جيڪا ڳالهه اپريشيئيٽ ڪيو جنهن ماڻهو جو ڪم آهي يا جيڪي چڱي ڳالهه ڪري ٿي ميڊيا کي ڇڙو اهو عرض آهي ته ڇڙيون اهي اهڙا اهي پاسا به ضرور ڏيکاري جيڪي ڪجهه چڱا به جڏهن هجن. بلڪل سٺيون ڳالهيون ٿينديون ادارن جي سٺي ڪارڪردگي هوندي ته ميڊيا ضرور انهن شين کي به رپورٽ ڪندي بريڪ جو وقت الله ٿيو الله آهي پوء ڪندو ته ڪنٽينيو ڪڏهن ڪندا تان رپورٽ ڪيو. وقت ٿيو آهي بريڪ جو وٺون ٿا بريڪ.